اوهان کي خبر ڏيون ته Sindh ۾ pension funds ۾ mega fraud کانپوء ڏهه سالن جي رڪارڊ جي فارينزڪ آڊٽ جاري آهي. اوهان کي اپڊيٽ ڪيون پيا سنڌ حڪومت پينشن فنڊز جي فارينزڪ آڊٽ بابت رپورٽ طلب ڪري ورتي آهي. ناڻي کاتي اي جي سنڌ کي خط لکي 2021 تائين جاري ٿيل پينشن فنڊز جي آڊٽ بابت رپورٽ گهري ورتي آهي. آڊٽ ڪٿي پهتي ناڻي کاتي پاران چيو ويو آهي ته ڪهڙن ضلعن ۾ اهو مرحلو ٿي چڪو آهي، اڳڀرائي بابت آگاهه ڪيو وڃي. بلڪل ناظرين اوهان کي ٻڌايون ته ناڻي واري کاتي چيو ته آڊٽ ڪٿي پهتي آهي، ڪهڙن ضلعن ۾ اهو مرحلو ٿي چڪو آهي، اڳڀرائي بابت آگاهه ڪيو وڃي، اوهان کي اهم خبر کان آگاهه ڪيون ڪراچي کان ته Sindh ۾ pension funds ۾ mega fraud کانپوء ڏهه سالن جي رڪارڊ جي فارينزڪ جاري آهي، اوهان کي ٻڌايون ته سنڌ حڪومت پينشن فنڊز جي فارينزڪ آڊٽ بابت رپورٽ طلب ڪري ورتي آهي. ناڻي کاتي اي جي سنڌ کي خط لکي 2021 عيسوي تائين جاري ٿيل پينشن فنڊز جي آڊٽ بابت رپورٽ گهري ورتي آهي. تفصيل معلوم ڪنداسين لائين تي موجود آهي K T news reporter Sagir Chandio جي صغير اپڊيٽ ڪجو. جي بلڪل Saba Sindh ۾ pension fund ۾ mega fraud کانپوء ڏهن سالن جي رڪارڊ جي فارينزڪ آڊٽ جيڪا آهي اها جاري آهي، سنڌ حڪومت پاران پينشن فنڊن جي فارينزڪ آڊٽ بابت رپورٽ گهري ورتي آهي، ان سلسلي ۾ سنڌ جي ناڻي کاتي جي اختيارن پاران اڪائونٽنٽ جنرل سنڌ کي خط لکيو ويو آهي، سنڌ ۾ 2011 کان 2021 تائين جاري ٿيل پينشن فنڊن جي آڊٽ بابت رپورٽ گهري وئي آهي، خط ۾ اهو ڄاڻايو ويو آهي ته اها آڊٽ ڪٿي پهتي، ڪهڙن ضلعن ۾ اهو مرحلو ٿي چڪو آهي، اڳڀرائي بابت رپورٽ ڏني وڃي. مان اوهان کي ٻڌايان ته سنڌ حڪومت جي درخواست تي آڊيٽر جنرل آف پاڪستان پاران پينشن فنڊن جي آڊٽ جيڪا اها ڪري رهي آهي، پينشن فنڊن ۾ ميگا فراڊ ٿيو آهي تنهن ڪري صوبي جي جيڪو آهي پينشن جي مد ۾ جاري ڪيل فنڊن جي فارنزڪ آڊٽ ڪرائي پئي وڃي. جي.